जद्दी रसूलिल्लाह फ़क़ुल्तु नअम इन्ना जद्दक तातल किसाई फ़अक़बलना सनुना वल किसाई वक़ाल अस्सलामु अलैका या जद्दू या रसूलल्लाह ताज़नु ली अन अदख़ुल मअक तातल किसाई फ़क़ाल वअलैका अस्सलाम या वलदी या साहिब हौज़ी क़द अज़िनतु लका फ़दख़ल मअहू तहतल किसाई सल्लल्लाहु वमा कानत इल्ला साअतम वइज़ा बिवलदी अल-हुसैन अलैहिस्सलाम قد أقبلا وقال السلام عليك يا أمه فقلت عليك السلام يا ولدي ويا قرة عيني وثمر فؤادي فقال لي يا أمه إني أشم عندك رائحة طيبة كأنها رائحة جدي رسول الله فقلت نعم إنا جدك وأخاك تحت الكساء فأذن الحسين عليه السلام والكساء وقال السلام عليك يا جد والسلام عليك يا من اختاره الله تأذن لي أن أكون معكما تحت الكساء فقال وعليك السلام يا ولدي ويا شفيع أمتك أذنت لك فدخل معهما تحت الكساء فأقبل عند ذلك أبو الحسن علي بن أبي طالب صلوات وقال السلام عليك يا بنت رسول الله صلى الله عليه وآله وسلم فقلت عليك السلام يا أبا الحسن ويا أمير المؤمنين فقال يا فاطمة إني